مشه بهادر، گل کئچک بیر آبگوشت یئیک ده، اینان، دونیا کیمه قالیر؟ والله. والله منیم فشاریم وار، من ائلیه بیلمرم. من دئسم کی، گئت اؤزون یئ. بابا، گل گئدک، بیر دنه آبگوشتودور دا، اینان. منیم ایشیم دئییل، قارداش، باشیوا دولانیم، گئت اؤزون یئ. هه، سلام علیکم. سلام. نه احوالینیز؟ مشه بهادر، نئجه‌سن؟ یاشا، ارادتیم وار. سیزه من قوناقچی‌یام بوردا کبابدان، آبگوشتدان. از قضا یامان آبگوشت یؤنومه دوشموشدو. اؤلورم آبی، نه واخت یئمیرم. اولسا منه آل یئییم دا. اؤلمه‌میشم. گل گئدک بونو آپتکدن آلاق. سسی چیخارتما، گل گئدک. گل. هه، مشه بهادر، ماشاالله، ماشاالله، ائله سن قشنگ یئ. غذا یئینده آدامی دانیشدیرمازلار، قوی اورا گؤروم. ماشاالله، بونلار ائله چؤرکلی آدامدیلار، هه؟ غذا یئینده آدام دانیشماز. آی، برک‌الله بالالاریم. غذانی گؤردون؟ ساخلا، ساخلا گؤروم. به کیشی، به بایاقدان دئییردین، یاغیم وار، قندیم وار، من یئینمرم، من بوغوللام. کیشی، رحمتلی اوغلو، رحمتلی، پول وئرنده آدامین قانی یاغی زاد اولار. وقتی کی موفت اولدو، فشار نه گلیر؟ موفت اولاندا یئ گئتسین. من ده یئییم. یوخ، سیزه ضرر ائلر. من بئله دئییم. سیزه ضرر ائلر، سیز باخین، تشویق ائله‌یین، من یئییم. آی، اللرینیز آغریماسین.